بسم اللہ الرحمن الرحیم۔ میݙے سوہݨے وسیب دے سوہݨے بھیݨ بھرا، میں ہاں اسلم بلوچ تے تساں ݙیہدے پئے ہو میݙا یوٹیوب چینل اسلم ولاگ۔ السلام علیکم۔ امید کرینداں تساں سارے ٹھیک ہوسو۔ الحمدللہ میں وی ٹھیک ہاں۔ اڄ کل دے دور اچ ضروریات زندگی دیاں کجھ چیزاں ایہو جیہاں ہن جنہیں کوں بندہ گھندے وی مردے تے نہیں گھندا وی تاں انہیں دے بغیر چارہ کائنی۔ تے ایں روٹین دے وچ ݙیہدے ٻیٹھے سوں جو اسد خان بیٹری کھلیندا ٻیٹھے، بیٹری بالکل جواب ݙے ڳئی ہے۔ تے کوئی 15 کنے 20 منٹ ہی نہیں چلیندی۔ اساں آکھیا اچھا ایہ جیڑھے سردیاں دے کجھ ݙینہوار کھڑن، چلو اڳوں تے نکل ڄلوں، لیکن کائے نہ، بس مغرب ویلے جو ساݙے پاسے بجلی ویندی ہے، اندھارا گپ تھی ویندے۔ اوندے بعد اسیں ڄلدے پئے، ارادہ کیتی کھڑے اڄ بیٹری گھندے ہیں تے اے مین سپلائی میں لا چھوڑی ہے تے اسد خان کوں آکھے میں کہ بھئی جیڑھا نا بابا ایکوں یو پی ایس کوں بند کروں چا تے بیٹری کوں تلے چا ڄلوں۔ اے بیٹری سئیں میں جیڑھا نا 2 سال پہلے گھدی ہئی، الحمدللہ اے چنڳا عرصہ کڈھ ڳئی ہے، فونیکس دی بیٹری ہے۔ تے جیویں کہ تساں ݙیہدے ہو سو میݙی ہر ویڈیو دے وچ اسد خان تے عبید رضا خان وی میݙے نال ہوندن۔ عبید رضا خان پلاس تے رینچ میکوں چا ݙیندا کھڑے، بابا اے ایندے جیڑھا نا ٹرمینل کھولو تے ایکوں تلے چا ڄلوں۔ الیکٹریشن میݙا دوست آ، اوں آکھے سئیں جیڑھا نا ایندا تیزاب آؤ چیک کریندے ہیں، ݙیکھوں تیزاب تاں نہیں سی ختم تھیا پیا۔ اوندے کنے چا ڳیا میں، اوں ہک ݙو دفعہ تیزاب ایندا چیک کیتے، تیزاب وی میکوں نواں پا ݙتے سی، لیکن ایندی حالت اوہا ہے، کیوں جو اے 2 سال دا عرصہ ٻہوں گھٹ عرصہ نہیں، اے چنڳی بیٹری تنگ ڳئی ہے۔ لہذا ہݨ جیڑھا ہے نا اینکوں چینج کرݨ حق بݨدا ہا، کیوں جو اڳوں گرمیاں آئیاں پئن تے اے ساݙے ملک دے وچ جیڑھا ہے نا بجلی دی ٻہوں ساری لوڈ شیڈنگ ہے۔ تے اڄ کل دے جیڑھے ملکی حالات تھئے کھڑن، اوکوں ݙیکھ کنے وی دل آہدا ٻیٹھے جو روز دیاں قیمتاں چڑھدیاں کھڑن، ہووے ایں کوں پہلے ونڄوں۔ اڄ وی اے خرچہ کرݨے، کل وی کرݨے، اوں کنے پہلے ونڄوں، ایکوں بیٹری گھن آؤں۔ بیٹری کوں سئیں تلے اتے چٻارا ہے، اتھاں لڳی پئی رہندی ہے۔ چلو میں کہ اے ٻالیں والا گھر ہے جو ایندا ہک سائیڈ تے جیڑھا ہے نا رولا تھیا پیا رہوے۔ ایندا کنیکشن اتے چٻارے تے کرے ہمیں، اتوں کنے بیٹری ہیٹھ لہا آئے ہیں تے اسد خان تے میں ہݨ ایں بیٹری کوں رکھدے پئے ہیں گݙی اچ تے ڄلدے پئے ہیں بازار مارکیٹ دے وچ۔ ݙیہدے ہیں کہ آیا کہ اے پراݨی بیٹری کتنے دی وکدی ہے تے نویں بیٹری کتنے دی آندی ہے۔ تے ہک ݙو دوست احباب ہن جیڑھے انہیں کولوں پچھے میں، اوں آکھے سی میں اتنی روپے کلو گھنساں تے ٻئے آکھے میں اتنی روپے کلو گھنساں۔ ڄلدے ہیں مارکیٹ، مارکیٹ وچ ݙیکھو کیا اندازہ تھیندے، اتھاں ایکوں سیل کریندے ہیں۔ ݙو ترائے دکاناں پھرݨ دے بعد آخر میں ہک ایں دکان وچ ٻیٹھاں تے اتھاں ساری ڈیلنگ کیتی سے، بیٹری گھدی سے، بھئی فلاں بھئی بیٹری اچھی ہے، فونیکس دی جیڑھی میں ہݨ تک لائی رہ ڳئی، اے وی لاتھی ہے۔ تے ہݨ میں جیڑھی بیٹری گھدی ہے، او فیوجیکا ہے سئیں۔ اے بیٹری میکوں ملی ہے، اے 29,000 روپے دی سئیں، 195 پلیٹیں آلی۔ تے فجر او انہیں کوں ݙے ڳیا، میں انہیں آکھیا سئیں ایں ٹائم تے چا ونڄے، اساں چارجنگ تے لا رکھسوں، تے او تساں ایں ٹائم تے چا ویسو بیٹری۔ تے میں ول جیلے بیٹری چیندا پیام تے میں کہ سر ایندی کوئی وارنٹی ہے کائنا، تے انہیں اے وارنٹی کارڈ میکوں بݨا کنے ݙتے۔ تے اے بیٹری ہے سر، میکوں آکھیا نے بھئی تساں اپݨی بیٹری تے ناں لکھی ونڄو۔ اے بیٹری گھدی تے سر 195 پلیٹیں آلی ہے، 29,000 روپے دی۔ 29,500 آکھے نے، لیکن 29,000 روپے میں انہیں کوں ݙتے۔ تے اے گݙی اچ رکھدے پئے ہیں نویں بیٹری۔ اچھا، تے ٻی ہک ڳالھ تہاکوں ݙساوݨ بھل ڳیاں جو او جیڑھی میں پراݨی بیٹری چاتی ودا ہامی، او وکی ہے سئیں 12,500 روپے دی۔ 12,500 روپے دی او چنڳی وک ڳئی ہے جو میݙے اتنی ذہن اچ کائنا جو اتنی پیسے دی what ویسی بیٹری۔ اے الحمدللہ، الحمدللہ، میݙا آدھی ادھ دا خرچہ بچا ڳئے۔ بس پچھے جیڑھا ہے نا، اے وارنٹی کارڈ گھدی ٻیٹھے ہیں گݙی دے وچ پئے، انہیں آکھیے کہ بھئی جیڑھا ہے نا، بھنی ٹٹی دا کہیں قسم کوئی گارنٹی کائنا ہوسی۔ تے ہا، ایندا پاݨی پورا کیتی رہ ویسو، پاݨی اگر شارٹ تھیا ول وی ایندی جیڑھا ہے نا گارنٹی کائنا ہوسی۔ لہذا بیٹری گھر چا آئے سئیں، بیٹری کوں اے ݙیکھو میں فٹ کریندا ٻیٹھاں تے اللہ دے حکم نال آن کر ݙتی سے بیٹری۔ تے اگر ویڈیو تہاکوں پسند آوے تاں مہربانی کریسو، اسلم ولاگ دے ناں نال چینل بݨیا ہویا ہے، اوکوں لائک کریسو، سبسکرائب کریسو، نال اپݨے مٹھے پیارے دوستیں نال شیئر کریسو۔ اللہ حافظ۔